وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خطبه شریف نهج البلاغه غبچی رسی کلام حضرت دیکل حبسو وفيه بيان لما يخرج العالم به من الفتن وبيان هذه الفتن. دی خطبه مضمون پیانو بیاد لما يخرب العالم به دو چی شکدی سببی که عالم جگتن من الفتن دو امتحانات نا بلا نا ازمائش و دون بیان هذه الفتن دی فتنه نا بلا پچیه یونزین چوک زربید علل بیان بچین چوک پس لما يخرب العالم به زر خراب چیتن که عالم دی سبب کسل مولد انما بدء وقوع الفتن اهواء تتبعو فقط حصر بده منحصرا و دیو سا انکی شروع چه سبب دیو این فقط جنو این وقوع چاید پو فتنه امتحان بلا پوق پاید پو جامعه مملکت نظام جگچا یولی امنیت خراب چچا یولی فتنه فساد گانچا ادو دیو این احوا ان تتبع دیو این یولیان یودکانی زندگی بکن غتان سقیز رانسوسی نفس اماری میلی حسابی کا دول بنا یول جکچین قرآن اهل بیت وہاں سے میل نفسانی کا سوال تس نارتان سوز دل تس نارتان چھانا یول جک پر گوز دے دون ینگ سبب چیچک و احکام تبتدعو ده حکم ان کی بشر جامعین کیونت ده حکم منبع پو کری رأی قیاس این کری فکر بیان چود کند پو تبتدعو یعنی تازه بدعت ایجاد دین یعنی بسه بدعت چیه زربت کتاب نه سنت یعنی مت بی نظریات چکشون سے جامعین گانما زربن دو بدعت این یا کتاب نه سنتی یودکن پی که تھال یعنی دیان دی کم چک بس زیادہ بس کھونو گانما بدعت این یعنی ادخال ما لیس من الدین فی الدین زیر تعریف دو کیوں مچک یول عالم فساد انگانچین سکچین عالم انسان مال احترام عزت احترام دین گانما خراب بسے فانچین صفت کیوں دے دی احکام پلا کسل مولد یخالف فیہا مخالفت و تضاد چھن لوشین دے بدعت حکم پیانوک سونا مخالفت چھچن اول کا مخالفت پو کتاب اللہ خدا یرسحم قرآن پنا مخالفت چھن لوک چھن ہویا خداوند عالم فقوزدی کا ناتام بالصراحہ آیه شریفه نگذارد امام معصوم کنتی ولایت اشی بکن پو کنتی کا تکن پو کنتی تصرفات بکن پو انزربا دیان میونیز توب برگبنه بانتان منه چود ده کتاب خلاف سو و یتولا علیها رجال و یتولا یعنی دوست رنسوسی ناصر چوید رنسوسا رغزمی جنبید علیها ده بدعت احکام پکی نفس اماری حسابی کا جامع نشر بیتن اودن کنتن نا ده رأی چکنونیز رجالا دیکھا میکتوز یا نفس امارا نا بدعت حکم پو کنتن پسند یومنا اده بدعت نا نفس اماری الزاد رول کانونی فریز کن رغزمی اچھت زرین ده دیو تولا یا تولا یعنی ینصرو ناصر و کنتی کن ادون رنسوسی یعنی دی باطل بدعت النشر به من نکنتی پیر ملح چوسه دی نیسپره که ٹھر دوله و دون کنتی رهبر چوسه دولت مثلا دون دول بنا و یتولا علیها رجال ده زنه چوز دین مملکت گنگما خراب چچی علا غیر دین الله دی علا غیر دین الله یعنی یتولا علیها رجال علا غیر دین الله ناصر کنتی نصرت بکان کنتی سرپراز کنتی لمستان پاچو سده بدعت و نلزا بانتان دی که ینگ میکھچیک
دونگان ما خدای چوز نا مغایر لمی که یود خدای دینی لم بو من کن لم کتون کن بانتان دیوز بس جامعه شید کسال مولد دکننی دی بیدعت بو چی بس یون سه دیانوکله دی سبب بو حضرت کسال مولد ولو فلو ان الباطل خلص من مزاج الحق چونکی باطل بدعات چوسیان صاف صاف باطل بچوک کنستانچا من چوگیاران زرنا دی باطل بدعات کن کنونیز کوینز مقدمات کا تو حق مقدمات کا تو باطل کن سنگتی شما تانا سون دس بینو سون سسه یوک پیگ نا کرویک دس بنا جین پیانو گنگما لو چوک سا چوک بینگت کلاس نیما بین کیم نه پتا چا ممت ناتز نان دیو کروین کان چوسه دیو لو چو تانگن کو ارسال جوک شوگت ادو چوک دو کا چا چوگت ده ادو چوک دی بیدعت با کانونیز دیانو بچین چوک ده چی بچین چوک دیگر توز ده ولو ان الباطل اگر باطل فساد بو خلاف دین دی تفکر ندی احکام بو خلاصا قرآن سیل بیسه کتو لوس بیننا من مزاج الحق حق نمان مشته مرده شک با ایکا لوس بیننا ده چون ارجنس تیاد سوگا مشته جخص بیننا لم يخفى على المرتادين مرتادين يعني ارتاد يرتادوی باب يعني انده افتعال يعني راتادا سلاسيو دور ردادين من ردادين يون مرتاد چوس يعني لقان لزرباد ارتادا ارتادا ادوك ادم مادان زرباد بمعنى طالب تلكن يعني حق تلكن لا جان دیو نورما نوربا لوشین ما وا اکا باطل بودی که حق بود حق گریم نه بعد انجن باطل با اکا قرآن لوشین من نق پیک سونسه کیک زوشک سونسه نه ولو ان الحق خلص من لبس الباطل اگر کا تو حق بو خالص شخص بین سپنا باطل yang نوگ مگره شک با حق بو دیسا شخص بیننا انقطعت عنه السن المعاندين دی دین پیکا دی چوس پیکا دی حق پیکا زر زر نا تمغن تنمایت پیشیدنا ده چوسمن ساقل چویان چاته چاچین ما چانانی چی باز دی بیدعت با قانونیز مشکل بزر بنا کوینز دیو باز ولكن يأخذ من هذا ضيغثا به ولا تحنظر من دو قرآن ضيغث زرچین گا چیشی لقبه گان چیشی کرنا یا رز لقبه سون لقبه گان کرنا ضيغث زرچین دیار سوی ویک چاقبی لقبه کرنا ضيغث زرچین مثلا چانا دی بدعت با قانون دیو چوس حیله ما که شیطانی یود کنش چی بچین يؤخذ من هذا ضيغث دي حق بگنا سون چگ ملتب گان کرچین ومن هذا ضيغث دي باطل کری ده بدعتی تفکر بگنا زش کوره نه دنگ اسکا چی بچین دیر کن مونیز فیومزجان دین اسکا مزجی بچستچین مزج چیه زربد مخلوط نه مزج فرق یود مخلوط دول زرچین قطعا فهنگنده ده مثلا داره زنفه چین شقمه گرس مخلوط سنگته پس ارگیاتاق شکتان ترساق بنا زقیه مزج دو پامین کند بوین یعنی ارجین اینگه چوست ریاتاق بو چی بکتا گره مریان سیلش تسه جوز یگی چی بید گره اودو لزرسین مزج دیش کن ما بید عد بکنی بدبخت سونیز حق نباطل بو اودو زوغا مغزگریم تنسه کنچین تنگ منه بیچاره عوام جربه کنیز ظاهر بو اوشان چی وادیو من اسکات بو هیغمی وادیو من دردمی گوا دی درولزو ٹھیک چک دگزید باطن پین کسافت دیود فیومزجان دیون استرچین مزدی بسادو زو چون ارجین مر نتسیل جوس استیاتوغا مثلا فهنالک اده مقام بگه بنا یستولی الشیطانو شیطان لا محله در گل توبچین شیطان لا کری حکومت با تر رولچین على اولیائی شیطانی زس پو بکنی ده شیطانی رغزمینی که شیطانی رغزمین سوین چو سینگا بیدعت بکنون شیطانی رغزمین آدونی که تنگ من تاکو شیطانی زون لرب دنیای مالنا حکومت نسبره رولچه چاچوکس نیکا مظلومون پور نیچه سوندی که مملکتونی دینی اساسون گنگین شبهتان چه سونده مثلا وینجو الذین سبقت لهم من الله الحسنى ندیان ثبوت لبچین نجات زربنا امام اس کسل مولد نجات ده مؤمنون لچچین سبقت لهم کوی فریز دون لرگل یود من الله خدایشی دیگنا
حسنا يخمو كلمات يخمو هداية يعني كون أيمي كلام تي كسل تي رواية تي كتاب تي ديني كون إيمان كون سيد يعني ثابت قدم دوك بندون لنجات شد دوغين دوغا قرآن إن تنصروا الله ينصركم إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم زرقا سوچيز خدای دين أولياء الله كلام بكدول نكتو نصرت إلهي بزين كوان خداز حق کا ثابت قدم لوشین شیطان لغا چچمین بدعت لغا چچمین خطبه بعدی پو غب چونچیک دین کسل مولنوک يعني لما غلب أصحاب معاوية أصحاب علي شريعة الفرات وقت کی جنگ يعني صفين يعني ابتدائي کا معاوية مقبن سنن لغلبة سنجون سے نهر فرات يعني فرات يشو بنبز حضرت شماغا ماتان سنجك نيوميك صفين يعني ومنعوهم من الماء أصحاب إمامة شو جاز جاد پندیان مختلف منا کنن قصه مغمود حالا غتیز خطبه ترجمه بودند قد استدعموكم القتال حضرت اس کا سلم لله کری اصحاب لله نی اصحابون کنتان تو عام چکسل بچوغا معاویز جنگی طرف لکونا زی من بیگ چخشی شکلی که کنتان طلب بین یود کس یعنی کنتان کس خاتم بچین چانا فأقروا على مذلة وتأخير محل كنتان لم يزمن كنتامد حضرت اسكولا انساني شعورنا مشاعرنا عقل بو حركات ينكومد حضرت اس كسال مولد كنتان لم يزمنمت دوچين فاقروا يا كنتان دوك پرگوشين زلتك زلت بكوي يوغا زلتك دوك سي وتأخير محل دكنا كلا دي جانا دي محلون دون غاما كلا छोटेन छोटेन छा चुपचा खिंती जगह और क्या बनूरेन زلتك شورن छाचा ديو يا إلام تكبو أو رووا السيوف من الدماء يا كنتز همت بس شجاعتك روب چخ كنت جنگ بارگوشین ده حساب چک کنتی رارگیون دی دشمنون یک شاقی که غم شک بارگوشین اگر دی چخ همت چک بنا تور واو من الماء کنتا چوتون چا سونسه چی که غمشین حضرات اس دی لمپیانوک شجاعت مندانه میونی فکرنا غیرت بو حرکات ین چون ده تشجیع به جنگ فالموت کسل مولد شیچاس بو فی حیاتکم مقهورين كنتي زندلوش يعني شيشو إن زندلوشو شيشين دشمن لغا أسيرنا مقهور سونسه دشمن زلتي کا كنتا زنچ چيك تانن جغنا زلتي دي زندگي و حقيقت يعني دي موت إن زلتي زندگي موت إن كو دنيا آخرت مسكر بلچين دنيا بكان زلت قيام لنگ زلت اونا دیکھا جنگ ترک بس دشمن لگا امیر رنگ سوسو تسلیم بانے قیامت لنگ گرفتار دنیای کن گرفتار موت بدوین والحیات فی موتکم قاہرین کنتی زندگیو هم دی عالم ہے ان عزت نہ زندگیو کنتن در شہادت و موت چھ اسپیانو گیود در حال کی کنتن دشمنی کا غلبہ سن سے قاہر سن سے چھانا کنتا عزت دارین تو تھوچین دی دنیا آخرت مسکین کنتی مدح دو سنا چچین چونکہ امام عادل چی پرچمی یوگنو مشرک کافرونی کا جنگ بسے شہادت چھانا عزت دارین حاصل سوسن لہذا قرآن کا سلم مندوگا ولا تحسبن الذين قتلوا في سبيل الله كنت دي سامبي كرو مذكور چکی شهادت سون كانون سبيل الهي انوك اموات انسان سے بل احياء عند ربهم ترزقون يرزقون بلکہ خداوند عالمی سیتی کوین رزق الهی خدای از خزانه انونا رزق و نعمت کا عيش بین چیز زندگی بین عيش و زندگی بین رزق نے فائدہ لینے چھانا حضرت سن کا سلم والحیات کنتی اصلی زندگیو عزت دارین پو فی موتکم قاهرین کنتن دشمنی کا غلبہ سون سے کنتن شهادت نموت چچانوک دن حیات یود کسال ملت کنتل توز علا توجه بازدوک شک
وإن معاوية قاد لمة من الغواة. معاوية از خوش شمق جو ستت يون ست نيونسر شمقتك لما قليل شمقتك دون من الغواة شام يعني يد بيد لمستورنا زلالات يعني يد كان كتو جاهل كتو وعمس عليهم الخبر دون لمعاوية دوخاتن سے تبا سنه کیون سید کوئی کا اصل خبر پو یعنی عثمان ساز سوز کوئی کا حمله تنزدون گنگما این لارزون پیان تنز گنگما حضرت که تهمت نسبت تنسنه خبر واقع بو این لمزر با عمس یعنی ظلمت نتوب چچوک سے علیهم کوئی کا خبر عمس درچین یا لغت یعنی ظلمت سخت ظلمت بوله درچین توبه عمس عليهم الخبر يعني کوئی کا ظلمت منتقری بس کیوں دی حادثه خبر بو که عثمان چی سونچی مسون دیازو قرآن اکانگا ولی دم کوچی ولی دم چیگین کو ملعون بدبخت دیون طلحه با زبیر با دیون نقش طلحه زبیر با عایشه با دیونیز عثمان قتل يعني شراكات يوتبي كنتان زوجة لوكسي بين سنة من عائشة أول قتل الله النعسل أقتل النعسل زنجك أرمكال تستهزنا خبر عليهم الخبر حتى جعلوا نحورهم حتى معاوية كونس بيد غوات دي لمستور دي جهالت يعني يتكن ميونيس ديوتك دي باطل بيغنا كونس فيدا بس معاوي فيها كونس چي بس جعلوا نحورهم كنتي توتون كونس كونسنا قراتنز أغراض المنية موت دي داون لا بين لا تروكس كنتي توتون أغراض غرازي جمعين غراو زرشين اكا مطلب هدف چی گیوده دکا پنچی چاقی گیوده داتان کن پی قصد دو این ادول زرشين غرض اغراض المنیه موت دی دای فریز کنتی توتون ایکا پن لکنی چوکس اونه چامزی جنگ جمال یعنی حضرت فقه بی ده عایشه پا زبیر پا جنگ بس بی قضایا کنی التوز بنی ضباب و نیچی بس حتی بعض تاریخ زرد عایشه ngabong ikamo chat pana badal lasong du sate bhangan tang mani yang chi kangmi badal lasong ngabong magel chukpa 70 जवान बनी जुब्बा पा अदे आयशी ngabong iljaxbola thamse kuin laqba kangma chat ya khachi zere naman aslan ngabong gele zere ngabong astene kong wasil jahannam song حال هذه خطبة دي كاختتام وصلى الله على محمد وآل محمد.